اڃا تو منجهان ڪک ڇتي رت نڪري. اڃا تو منجهان ڪک ڇتي، ڇتي معنيٰ ڇهڻ سان، لڳڻ سان، ڪک لڳڻ سان اڃا تو منجهان ڪک ڇتي رت نڪري. منهن ۾ محبوبن جا ڪيئن جهليندي گهاء، سو تون ڪڄاڙيا، ڪڄاڙيا، ڪڄاڙيا معنيٰ ڇا جي ڪري؟ سو تون ڪڄاڙيا سڪڻ جون سڌون ڪرين. سڌون معنيٰ خبرون، سڌون معنيٰ ارادا. تنهنجي، تون اڃا نئون هين، تون اڃا تڪليف نه ڏٺي آهي، تون اڃا شعوري طور تي تيار نه آهين، نظرياتي طور تي تيار نه آهين ۽ جيڪڏهن ننڍڙو تڪليف توکي ايندي ته تون ان ۾ ان پنهنجي مقصد تان هٿ کڻي ويندين. منهن ۾ محبوبن جا ڪيئن جهليندي گهاء؟ جڏهن تڪليفون اينديون، گهاء لڳندا ته اهي تون برداشت ڪيئن ڪري سگهندين؟ سو تون ڪڄاڙيا، ڇا جي ڪري سڪڻ جون سڌون ٿو ڪرين؟